واجہ دگہ سوالے، سوال اش کہ ما وتی جو استیں ہرچی علماء گنداں پاکستان توکا، تو علماء دپا اشکتا کہ اللہ رسول جو استیں کولے کہ شپ معراج جو استیں شتا اللہ سبحانہ تعالی دیستگی۔ تو اے گپ صحیح ہے، حدیث اور قرآن چہ ثابت ہیں کہ اللہ رسول جو استیں اللہ سبحانہ تعالی دیستا ملاقات کتا؟ اکثریت صحابہ ای بارہ ہمے گوشاں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ رب العالمین گوں وتی چماں شپ معراج ءَ نہ دیتا۔ جی ہاں۔ پرچا کہ حضرت عائشہ رضی اللہ عنہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ لوگ بانکیں، آئی چیزا ہم شتے زاں آئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ضرور جست کتا کہ آ گپے جاں۔ آ بیان فرمانی، من حدثك أن محمدا صلى الله عليه وسلم رأى ربه فقد كذب وهو يقول لا تدركه الأبصار۔ حضرت عائشہ رضی اللہ عنہا بیان فرمانی، ہر کسے کہ ہمے گپا بجاں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ رب العالمین دیتا، آ بزاں دروگ بندگائیں۔ پرچا کہ اللہ قرآن بیان فرمانی، لا تدركه الأبصار، دیست نہ کنت آرا چم، بزاں اے دنیا ءِ تہا کس اللہ رب العالمین ءَ دیست نہ کن۔ جی ہاں۔ اے صحیح بخاری ءِ روایت ایں۔ امام ابن قیم رحمہ اللہ بیان فرمانی کہ عثمان بن سعید الدارمی وتی کتاب تہا لکھی کہ اے چیز ءِ سہا صحابیانی اجماع ایں، بزاں خلاف نے، اجماع ایں کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اللہ رب العالمین گوں وتی چماں نہ دیتا۔ جی۔ یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اللہ رب العالمین نہ دیتا۔ اور سلف ءِ، یعنی صحابہ کرام، ائمہ کرام گوستگیں چیزے سرا اتفاق ایں جی۔ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اللہ رب العالمین گوں وتی چماں نہ دیتا۔ اور اے چیزے سرا ہم اتفاق ایں کہ مسلمان و مؤمن قیامت ءِ روچ ءَ اللہ رب العالمین ءَ گنداں۔ چہ جنت ءِ بہتر و مستریں نعمتاں کہ انچو خوشی انسان ءَ مسلمان ءَ محسوس بی، آ اللہ رب العالمین ءِ دیدار ایں۔ جی۔